بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم مان آهيان محمد راشد بلاگر ڪورس جي پنجين ليڪچر ۾ ڀليڪار. اڄوڪي هن ليڪچر ۾ اسان بلاگر جو يوزر انٽرفيس تبديل ڪرڻ سکنداسين جيڪو اسان پوئين ليڪچر ۾ اسان بلاگ جيڪو ٺاهيوسين ان کي وڌيڪ اسان سهڻو بنائينداسين. يوزر انٽرفيس تبديل ڪرڻ لاء اسان کي ٿيم جي ضرورت پوندي. ٿيم اسان گوگل تان ڪو به هڪڙو ڊائونلوڊ ڪنداسين. ان کان پهريان جيڪڏهن توهان اسان جي چينل کي سبسڪرائيب ناهي ڪيو ته سبسڪرائيب جي بٽڻ تي ڪلڪ ڪري چينل کي سبسڪرائيب ڪيو ۽ گهنٽي جي نشان تي ڪلڪ ڪريو ته جيئن هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن توهان تائين پهچندو رهي. سڀ کان پهريان اسان پنهنجي بلاگ کي ايڪسيس ڪنداسين. بلاگ کي ايڪسيس ڪرڻ جي لاء توهان برائوزر جي سرچ باڪس ۾ لکندا Blogger dot com. Blogger dot com لکڻ کان پوء توهان جي بلاگر بلاگر ويب سائيٽ کلي ايندي جتي توهان پنهنجي بلاگ کي ايڪسيس ڪري سگهندا. پوئين ليڪچر ۾ اسان مائي بلاگ جي نالي سان بلاگ ٺاهيو هو جيڪو هتي اسان کي هن وقت نظر اچي پيو جنهن ۾ هڪ پوسٽ به اسان ڪريئيٽ ڪئي هئي اها پوسٽ به موجود آهي. اسان سڀ کان پهريان ويو بلاگ تي ڪلڪ ڪنداسين ته اسان جي بلاگ جو جيڪو ٿيم آهي هن وقت اهو هي آهي جيڪو نظر اچي پيو توهان ڏسو پيا جيڪو اسان بلاگر تان ئي ڪسٽ هڪڙو ڊيفالٽ جيڪو ٽيمپليٽ هيو اهو کنيو هوسين. ته اڄوڪي هن ليڪچر ۾ اسان گوگل تان ڪو به بلاگر ٿيم کڻنداسين ان لاء توهان گوگل تي اچو ۽ گوگل ۾ لکو free blogger theme blogger templates enter press ڪيو. اسان ڪيوري تبديل ٿا ڪيون اسان کي ٿيم نه پيو ملي ان ڪري اسان هتي لکنداسين free blogger dot com templates for blog blog spot free blogger templates for blog spot. Blogger templates سان هي لنڪ اوپن ٿا ڪيون ڏسون ٿا ته اسان کي ڪو سٺو ٽيمپليٽ ملي وڃي. جيئن مونکي هي ٽيمپليٽ سٺو پيو لڳي آئون هن کي ڊائونلوڊ ٿو ڪريان. ڊائونلوڊ ڪرڻ لاء توهان ڊائونلوڊ جي بٽڻ تي ڪلڪ ڪريو. ٿيم ڪجهه ئي وقت ۾ ڊائونلوڊ ٿي ويندو. ٿيم ڊائونلوڊ ٿي چڪو آهي اسان هن کي اوپن پيا ڪيون. اسان هاڻي هن کي ايڪسٽريڪٽ ڪنداسين. فائل ايڪسٽريڪٽ ٿي چڪو آهي اسان هاڻي هن کي فائنڊ ڪيون. Great make dot X M L هاڻ اسان کي هي جيڪو فائل آهي اهو اسان کي پنهنجي بلاگ تي اپلوڊ ڪرڻو پوندو. هاڻ اپلوڊ ڪرڻ جي پراسيس ڏي اسان هاڻي هلون پيا. واپس اسان بلاگ تي آياسين تنهن کان پوء اسان ٿيم تي ڪلڪ ڪنداسين. تنهن کان پوء مٿي ڏنل بٽڻ بيڪ اپ يا ريسٽور هن تي ڪلڪ ڪنداسين. چوز ا فائل تي ڪلڪ ڪريو. هاڻي اسان هتي اسان ان فولڊر ۾ وينداسين جتي اسان جو ٽيمپليٽ سيو ٿيل آهي. اسان ايڪس ايم ايل فائل کي کڻنداسين ان کي سليڪٽ ڪري اسان اوپن ڪنداسين تنهن کان پوء اپلوڊ جي بٽڻ تي ڪلڪ ڪنداسين ته ائين اسان جو ٿيم اپلوڊ ٿي ويندو. اپلوڊ سڪسيسفلي. هاڻي اسان وري هن کي هڪ دفعو ويو ڪري ڏسنداسين ته ڪيئن پيو نظر اچي. ريفريش ٿا ڪيون. ويب سائيٽ لوڊ پئي ٿئي. ٿورو انتظار ڪريو ته لوڊ ٿي وٺي. جي توهان ڏٺو ته اسان جي بلاگ جو ٿيم جيڪو آهي مڪمل طرح سان تبديل ٿي چڪو آهي. جيئن توهان ڏسو پيا ته هتي سلائيڊ لڳل آهي جنهن ۾ مختلف تصويرون ڏنل آهن، جيڪي تصويرون چينج پيون ٿين پاڻ مرادو وقت به وقت 5 سيڪنڊن کان بعد ۾، ۽ هيٺ جيڪا هي پوسٽ ڏنل آهي سائيڊ، هن ۾ سائيڊ بار به ڏنل آهي. اسان اڳئين ليڪچر ۾ جيڪو آهي هن تي وڌيڪ اسان ڪم ڪنداسين ۽ هن کي وڌيڪ ايڊٽ ڪنداسين. اڄوڪي ليڪچر لاء ايترو ئي، اجازت ڏيندا، الله حافظ.